ادا گهمي آ ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي. چئو سبحان الله. هي مڪي جو شهر مون گهمي آ ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي. مديني جو منظر اڃا اور آهي. حاجي امان الله چئي پيو مديني جو منظر اڃا اور آهي. مديني جو منظر اڃا اور آهي. حاجي رضا محمد وري هيئن پيو چوي ها مديني جو منظر اڃا اور آهي. مديني جو منظر اڃا اور آهي. مڪي جو شهر مون گهمي آ ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي. مديني جو منظر اڃا اور آهي. سائين حافظ غلام سرور وري ڇا پيو چوي؟ او جڏهن حرم ۾ سائين داخل ٿيون پيا، ٻاهر نه نڪرون ائين ئي چئون پيا. هي جڏهن حرم ۾ داخل ٿيون پيا، ٻاهر نه نڪرون ائين ئي چئون پيا. او جڏهن حرم ۾ داخل ٿيون پيا، ٻاهر نه نڪرون ائين ئي چئون پيا. گلشن سومرو. او سائين جن جي سٿ ۾، او رياض الجنت ۾. سائين جن جي سٿ ۾، رياض الجنت ۾، وري آب ڪوثر اڃا اور آهي، وري آب ڪوثر اڃا اور آهي. مڪي جو شهر مون گهمي آ ڏٺو پر مديني جو منظر اڃا اور آهي، مديني جو منظر اڃا اور آهي. چئو سبحان الله. وري حاجي رضا محمد حاجي محمد ادريس ڇا پيا چون چئو سبحان الله. انهن سان ڪچهريون ڪندؤ نه توهان کي اهي ئي ڳالهيون ٻڌائيندا. سبحان الله. ڇا پيا چون؟ سائين ٻاهر ڇٽن جون اوڇائون به وهوا. هاء هاء الله سائين توهان کي نصيب ڪري ديدار ڪندو. آمين انشاء الله. خبر پوندي ته ڇا منظر آ مدينو مدينو آ الله پاڪ ائين سمجهو جيئري عاشقن جي لاء جنت اها خلقي آ. سبحان الله. سائين ٻاهر ڇٽن جون ڇانئون به وهوا ٿڌيون حرم جون هوائون به وهوا. هي ٻاهر ڇٽن جون ڇانئون به وهوا ٿڌيون حرم جون هوائون به وهوا. پر سائين جن جو سايو ڏسي جيڪو آيو. سائين جن جو سايو ڏسي جيڪو آيو. سهڻي سائين سندو در اڃا اور آهي. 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 چئو سبحان الله. سبحان الله. هاڻي پنج حاجي سڳورا ٻيون ڪي امڙيون ڀينرون به ويون هن شايد شايد وڏا بخت انهن جا جيڪو سرڪار جي حاضري ڪري آيو. سبحان الله سبحان. هنن حاجين ۾ ڪنهن ضرور اهو ڏٺو هوندو جيڪو مان هن مصرعي ۾ پڙهندم ته مڪي پاڪ يا مديني پاڪ ۾ خاص جمعي جي رات يا سومر جي رات روزو هوندو آ پر هر روز سفرو لڳندو آ پر ڪي ننڍڙا صغير ٻانهن مان وٺي ايندا چي سائين هيڏانهن اسان وٽ ويهو ڪو هيڏانهن چئي هتي اچي روزو کوليو اهو منظر آ خوشي ۾ لڙڪ وهي ايندا عاشق کي سبحان الله عاشق اها ڳالهه ٿو ڪري ڇا پيو چوي. سائين روزي کولڻ جو او جڏ ٽائيم ٿئي پيو هلي آ اسان ڏي هر ڪو سڏي پيو. هي روزي کولڻ جو جڏ ٽائيم ٿئي پيو هلي آ اسان ڏي هر ڪو سڏي پيو. هلي آ اسان ڏي هر ڪو سڏي پيو. ڀلي ملڪ گڏ ٿين. سخاوت ڀلي ڪن. ڀلي ملڪ گڏ ٿين، سخاوت ڀلي ڪن. پر سائين جن جو لنگر اڃا اور آهي. سائين جن جو لنگر اڃا اور آهي. آهي، سائين جن جو لنگر اڃا اور آهي. چئو سبحان الله. محبوب جي مديني کان ڪجهه ڪلوميٽر اڳتي هڪڙو محبوبن جو معجزو ٿيل آ، پر ڪي توهان کي اتي ڪهڙيون ڳالهيون ڪندا، ڪي ڪهڙيون ڳالهيون ڪندا، ڪي ڪن نالو رکيو آ ان جو واديء جن، پر حقيقت ۾ اتي سرڪار جو معجزو ٿيل آ جيڪو اڄ ڏينهن تائين اهو جاري ۽ ساري آ. ڪهڙو معجزو آ؟ گاڏي هجي، پاڻي هجي يا ڪهڙي به شيء سواء انسان کان ان کي ڇڏيندو جيڪي بي جان شيء هوندي پاڻهي محبوب جي مديني ڏي رخ ڪندي آهستي آهستي ان کي اها ڪشش ٿيندي محبوب ڏي سبحان الله ته عاشق اها ڳالهه ٿو ڪري عاجز جو ته اهو تجربو ٿيل آ ڪري ڏٺوسين ڪهڙو؟ سائين معجزو حبيبن جو اڃا آهي جاري او هن جاء تي بوتل مان پاڻيء جي هاري. هي معجزو حبيبن جو اڃا آهي جاري هن جاء تي بوتل مان پاڻيء جي هاري. نه پاڻي لڙي پيو پر چاڙهي چڙهي پيو. نه پاڻي لڙي پيو چاڙهي چڙهي پيو. ڇو جو عربيء جو آرڊر اڃا اور آهي. عربيء جو آرڊر اڃا اور آهي. مدنيء جو آرڊر اڃا اور آهي. توڻي سائينء جو آرڊر اڃا اور آهي. او سائين جي حرم ۾ جا شيء به ساريون، حبيبن ڪريمن اتي ئي ڏياريون. سائينء جي حرم ۾ جا شيء به ساريون، حبيبن ڪريمن اتي ئي ڏياريون. سائين جن جي سٿ ۾ او رياض الجنت ۾. پاڻي هجي يا کائڻ جي شيء ڪا، هڪدم ٿئي حاضر اڃا اور آهي، هڪدم ٿئي حاضر اڃا اور آهي. او سائين جي حرم ۾ جا شيء به ساريون، حبيبن ڪريمن اتي ئي ڏياريون. ڇا ڇا ڏنو محبوبن هر شيء ڏني، پر حرم جي ڳالهه ٿو ڪري عاشق پاڻي. هجي يا کائڻ جي شيء ڪا. پاڻي هجي يا کائڻ جي شيء ڪا. هڪدم ٿئي حاضر اڃا اور آهي. هڪدم ٿئي حاضر اڃا اور آهي. هڪدم ٿئي حاضر اڃا اور آهي.